بیلمز اولای همیشه وارده، بودور دا قلبیم. دئییر، جاویدم، ایسترم اوخودام سنی. بو تضنیسی اکبر معلم ایسته‌ییر، بیرینجی تضنیسه اوخونور. یعنی هئچ کس اوخوماییب. بورادا بیرینجی باشلامیشام. تبریزسیز تضنیسه اوخویون. جاویدم، ایسترم اوخودام سنی. یعنی اوخولایام، سالام قفسین ایچینده، سنی زندانی ائله‌یم. دئییرم، نییه؟ شیدا بولبول کیمی اوخودام سنی. هه، دئییر، نییه؟ دئییر، آخی اوخودام یا، بیر ملک یارادیب اوخودام سنی. من اونو همیشه اونو دا، اودوندا گؤردوم.